حسین۔ سلام یا حسین۔ جݙاں میں مر ونڄاں، ہر عزادار دی خواہش، ہر عزادار دی حسرت، جݙاں میں مر ونڄاں، میرے منہ تے لوائے خاک کربل دی۔ جݙاں میں مر ونڄاں، میرے منہ تے لوائے خاک کربل دی۔ کیوں ایہو تاں ہک بہانہ ہے خدا کوں منہ ݙکھاوݨ دا۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ مولا تمام زائرین سفر بے خطر فرماوے۔ الہی آمین۔ کربلا دی طرف الحمدللہ روانہ ہاں۔ دعا ہے مولا تمام زائرین دے سفر بے خطر فرمائے۔ الہی آمین۔ وسݨے گھراں چوں ٹرے ہاں، اگر زندگی وفا کیتی تاں مہینے بعد وسݨے گھراں چ ول آوݨے۔ واہ۔ جݙاں بادشاہ حسین مدینے چوں ٹرا ہئی نا کربلا، میرے امام مدینے والے لوکاں دے نال ہک ڳالھ کیتی ہئی۔ انشاءاللہ تہاݙیاں دعاواں نال ہر جاہ تے ہی تہاکوں ذکر سݨیساں۔ پہلی منزل تے تھوڑی تکلیف آئی ہے، لیکن کربلا ناں ہی صبر نا ہے، تے ونڄ کے صبر ہی کرݨا ہے یقیناً ہی۔ بادشاہ حسین، مدینے دا سردار حسین، مدینے والے لوکاں دے پاسے ݙیکھ کے رُنے، اکبر دا بابا۔ ہائے ہائے۔ تے سید آہدے، میں ول نہ، ول نہ آساں شہر تہاݙے۔ ہائے ہائے۔ میتوں بے شک قسم چواوو۔ ہائے ہائے۔ غریب آہدے اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں۔ ہائے ہائے۔ لکھ ویندے ہو جو لکھوا۔ اکبر دا بابا پیا آہدے، میں ول نہ، ول نہ آساں شہر تہاݙے۔ ہائے ہائے۔ میتوں بے شک قسم چواوو، اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں۔ لکھ ویندے ہو جو لکھوا۔ روندا کھڑا ہے تے رو رو کے کھڑا آہدے، میکوں سمجھ مجاور۔ ہائے ہائے۔ قبر نبی دا یا منت حسین تے لاوو۔ کیڑھی منت؟ اکبر دا بابا آہدے، میݙی بھیݨ عالیہ پئی اے ٻاہر آندی۔ ہائے ہائے۔ ہک لحظہ ٻاہر نہ۔ جیڑھیاں نانے دے روضے تے ادھ رات ویلے ویندیاں ہن۔ تائیں تاں اکبر دا بابا آہدے، میݙی بھیݨ عالیہ پئی اے ٻاہر آندی۔ ہک لحظہ ٻاہر نہ۔ ودا ٹردے نانکیاں ڳلیاں وچ، 3 سال دی دھی کوں چا کے۔ ہائے ہائے۔ ویکھے در دیوار مدینے دے، حسرت دی دید بھوا تے ودا اپݨے آپ کوں آہدا، ہائے ہائے۔ اکھیاں چوں نیر، ہائے ہائے۔ وہا کے۔ اکبر دا بابا آہدے، راتی ٹرے ویساں گھر 40 وچ، ہک ادھی بیمار ٹکا۔ میں صدقے دی ونڄاں، وسدے گھراں چوں ٹرے ہو۔ ٹریا ویندے ویر بی بی the, وطن کنوں اڄ مل کھرا کے۔ کنجیاں ݙتیاں دھی ݙکھیا کوں، سید مسافر تک ولا کے۔ میں صدقے دی ونڄاں، امام 7 سالاں دی دھی کوں جھولی اچ ٻلہائے۔ سید آہدے، میݙی دھی، اساں ٹرے ویندے ہاں اللہ دے حوالے۔ حسین دی 7 سال دی دھی رنی ہے، پیو کوں ہاں نال لایا، پیو دا چم کے آہدی ہے، میں بیمار ہاں، سخت لاچار ہاں، کلیاں ہوسن پاک مزاراں۔ پیو دو ݙیکھ کے آہدی ہے، بابا کلی آں، ہائے ہائے۔ ݙاڈھی رلی آں، کݙاں ول آسو ݙیو وی تسلیاں۔ پیو دو ݙیکھ کے آہدی ہے، لکڑی حویلی۔ ہائے ہائے۔